Bon، السلام عليكم. المباراة هذه حضرنا لها كما يلزم، و la CAF هذه ماشي كيما ال championnat، bien sûr. حنا رانا موجدين المباراة هذه بكل جدية، وان شاء الله الماتش تاعنا هذا جات قرعة في صالحنا باش نلعبوا في ملعبنا مع الجمهور تاعنا. ان شاء الله نقدموا الافضل ان شاء الله ونحققوا ثلاث نقاط ان شاء الله. صوالح شفناهم وحضرنا وميتين، شفنا كاع المباريات تاع l'adversaire، ورانا نحضروا مع المدرب تاعنا، وان شاء الله فيها خير ان شاء الله. شغل الملاعب هذا موالفينه، سما اي ملعب نجمو نلعبو فيه باريحيه. وشفنا اليوم شفنا مليح خير من les matchs اللي فات، وان شاء الله نقدموا مستوى جيد.